بسم الله الرحمن الرحيم. السلام عليكم دوستو، تسی ویکھ رہے ہو انمول پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان شبیر احمد. دوستو سب تو پہلے اپنے چینل کو سبسکرائب تے نال لگی دی گھنٹی دے بٹن دباؤ تاکہ ساڈی لیٹسٹ اور بہترین ویڈیو نوٹیفیکیشن ساڈے ویرا تک سب تو پہلے تباہ سانی پہنچ سکے. جناب اج اسیں انمول چینل تے اک دوجے نمبر دے ویلے کرنا جناب تساں سوال جناب اس ویڈ نے سننا اجے کچی ہے جناب تقریبا 10 تو 15 دن جناب پکے سوچ چو لیندی. سب تو پہلے میرا کیمرامین تھانوں ویڈ وکھایا جا تے مزید گل بات کراں گے مالکاں دے نال. ماشاءاللہ جی آ ویڈ جناب چیک کرو چنگی ماشاءاللہ جناب قد کاٹھ والی. دوسرا سوا جناب اس ویڈ نے سونا چیک کرو جناب تھن بڑا کمال دا لگیا قد کاٹھ بڑا ویل ماشاءاللہ بڑی ہے تے سیل شراف ماشاءاللہ جناب بڑی ہے ٹورو ہیں جن تھوڑے ماشاءاللہ جی اعلی کوالٹی دے جانور ملدے نے جناب انمول پنجاب ٹی وی تے. باقی چیک کرو ماشاءاللہ قد کاٹھ بڑا ویل ماشاءاللہ بڑی ہے نسل ذات ماشاءاللہ بڑی چنگی تھن بڑا کمال دا لگیا آرڈر کوالٹی بڑی لاجواب چیک کرو شراف تھا جناب ویڈ دی بڑی ماشاءاللہ جناب سیل شراف ہے او ماشاءاللہ دے ویکھنا اے چیک کرو جی اولی ویڈ پائی ہے او جی نے وانا ماں سونا لئی چھڑی. دوسرا سوا جناب اس ویڈ نے سونا چیک کرو چنگی کد کاٹھ والی صحیح وال تے جرسی دی جناب کراس ویڈ ہے ਐਵੇਂ ਜਨਾਬ ਇੰਚੀ ਇੰਚੀ ਦਾ ਸਿੰਘ ਲੱਗਿਆ ਵੈਡ ਨੂੰ ਦੂਸਰਾ ਸੁਭਾ ਜਨਾਬ ਸੁਣਾ ਮੂੰਹ ਜਨਾਬ ਚੌਗੀ ਲੋਕੇਸ਼ਨ ਜਨਾਬ ਸਾਡੀ ਇਹ ਜ਼ਿਲ੍ਹਾ ਬਕਾੜਾ ਤਹਿਸੀਲ ਨਿਪਾਲਪੁਰ ਗੁਜਰਾ ਸ਼ਾਮ ਕੀਮ ਜਨਾਬ ਖਾਸ ਲੋਕੇਸ਼ਨ ਹੈ. ਬਾਕੀ ਤਸਲੀਆਂ ਕਰੋ ਜਨਾਬ ਅਜੇ ਜਨਾਬ ਕਾਫੀ ਕੱਚੀ ਪਈ ਇਹ ਚੈੱਕ ਕਰੋ ਵਾਠੀਆਂ ਢਾਵਾਣੇ ਜਨਾਬ ਸਾਹਿਬ ਕੱਚੇ ਨੇ ਥਣ ਬੜਾ ਕਮਾਲ ਦਾ ਪੂਰਾ ਮੁੱਠ ਭਰ ਜਨਾਬ ਥਣ لو بھائی جان ویڈ لی ویسے گل بات کرنے جی مالکاں دے نال ان دی کی ڈیمانڈ کرنے تے کی حساب کتاب ہو جناب مالکاں دی زبانی سننے. السلام علیکم جی. وعلیکم کی نام ہے جی؟ محمد ارشاد. محمد ارشاد. اچھا ارشاد بھائی جی دیکھا ویڈ وکھائی ماشاءاللہ ویڈ سونی تعریف ہی کیتی اس ویڈ نے کنواں سوا سونا دوسرا منہ وچ چوکی منہ وچ چوکی دوسرا سوا سونا ہاں جی کی ریکارڈ چڑ پچھلے سویرے چ 2015 16 کلو کرے دے اللہ دا اینا کبھی دے سی پکا گارنٹی دا گارنٹی نہ بڑی منہ چوکی جناب دوسرا سوا سونا ڈیمانڈ بھی جناب مقبول 1,90,000 روپے ڈیمانڈ ہے 1,80,000 روپے جناب فائنل ہے. اگر ویڈ کے ساڈے ویر بھائی نو پسند آئی تھوڑا رابطہ نہ بنے 0395 75 804 اس نمبر سے واٹس ایپ بنی. اسی امید کرنے ہیں کہ اجی ویڈیو ساڈے دوستاں نوں بے حد پسند آئی ہوئے گی. اگر ویڈیو پسند آئے لائک تے شیئر ضرور کرنی. میں نا کہ گچھی اور لاجواب دے نال اپنے میزبان شبیر احمد اجازت. اللہ حافظ.